هنا تلقى واحد ربما يشوف واحدة متجلببة ولا متحجبة ولا دايرة نقاب ولا دايرة قفاز، بسم الله الرحمن الرحيم. يشوف واحدة متعرية يقول الله يبارك، فاه يبارك، ربي يهديها، ادعي لها بالهداية، كذا شيء من هذا القبيل. أما هذيك بسم الله الرحمن الرحيم وهذيك الله يبارك، شوف انقلاب الموازين. فقلنا يا جماعة أنكم تلاحظوا باللي موضوع فعلا في غاية الخطورة، والرجال لازم يحزمون أمورهم. الزوجة تاعك تعرفوا راها رايحة، إلا تروح للمشعوذين ولا تروح للسحارين، حذاري اللي راهم يروحوا للمشعوذين والسحارين ويديروا في الحروز، يديروا في السحور، يديروا في، راك مسؤول على أهل بيتك. ما تقولش أنا عندي فيها ثقة وخلاص، حتى أنت تلقى روحك بالك راك مسحور وماكش جايب خبر عليها، راك درت هذه الثقة العمياء التي لم يضعها النبي صلى الله عليه وسلم في فاطمة. خطرة خرجت تتبع في جنازة هكذا، قال لعلك بلغت الكدى، بالك راك وصلتي واحد البلاصة شوية بعيدة، قال بلاك، ما قالش أنا عندي ثقة في بنتي وعندي ثقة في مرتي، هي ضعيفة أو جاهلة أو لا تعلم أو تخدع، وبالتالي ولهذا سميت وليا للأمر، وأنت الذي نقصدك عندما نخطبها، وأنت سميت رب البيت، وأنت المسؤول الذي قال الله عنه يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة. وقال النبي عليه الصلاة والسلام كلكم راع وكلكم مسؤول عن رعيته.